ناظرين جروار لڳ ڳوٺ صاحب خان لنڊ ۾ پورهيت علي اصغر لنڊ چمڙي جي پراسرار بيماري ۾ مبتلا هئڻ ڪري مفلسي واري زندگي گذارڻ تي مجبور آهي. ان حوالي سان ڏسون ٿا قاضي شفقت جروار جي هي رپورٽ. اسين موجود آهيون جروار لڳ ڳوٺ صاحب خان لنڊ ۾ جتي پورهيت علي اصغر لنڊ چمڙي جهڙي خطرناڪ بيماري ۾ ڪيترن سالن کان وٺي مبتلا آهي. اچو ته وڌيڪ علي اصغر کان معلوم ڪيون ته ان جو وڌيڪ ڇا چوڻ آهي. آڱر ڪجهه ڪونهي هڻي گهر ڀاتي به ڇوڙ گن. ميڪو چمڙي the بيماري هي. ميڪو هڻ ڪوئي ڪونهي. مين نال اها تادي هي. مين هي هڪ ڏهه 12 سال ٿي گيا مين بيمار الڳ لڳا پيا. هر ڪو بيزار ٿي هٿ ڪڍ ڀاڄ گيو. پاڙي والي ڪي 50 ڪي 100 ڏيندين. ميڏي ٻالڙي ڪيا کاوان. نه ڪنهن خاني the نه انهي the ڪنهن the مدد ڪن. في سبيل الله ٿي سگهي من ڪنهن آفيسر the ڪنهن the ٿئي مدد مين غريب the ڪرڻ مان بيواهه ٿيا پيا. هر ڪو هٿ ڪڍ گي. ڏهه 12 سال ٿي گيا آهن مان بيمار. اتھون ڊاڪٽر کي نين ته علاج هلسي. 6 مهيني هلي، 5 مهيني هلي هلسي علاج. تون اپڻا پئسي ڪر. اچي هلي، رحميار هلي هلسي ڊاڪٽر ائين مين ڪو کي نين. مان غريب ڪن ڪجهه ڪونهي. مان ڪيڏي وڃان. بابر خان هي، فياض خان هي. مان غريب the مدد ٿئي وڃي. ۽ باري خان هي. مان غريب the مدد ٿئي وڃي. اهي آفيسر اهڙي هن. مائي غريب جڏي the مدد ڪرڻ ننڍڙي ٻچين the جيڪي هندو هن جيڪي هن گهوٽڪي ضلعي جيڪي هندو ڀرا هن اهي به ميري مدد ڪر سگهدي هن سڀ جيڪي هن. ناظرين توهان پورهيت علي اصغر جا ويچار ٻڌا. علي اصغر جو چوڻ آهي ته مان غريب ۽ مسڪين آهيان مون وٽ کائڻ پيئڻ جي لاء به ڪجهه نه آهي ۽ گهوٽڪي جي ڊاڪٽرن جو چوڻ آهي ته منهنجو علاج ڪراچي يا رحيم يار خان اسپتال ٿيندو. مان اپيل ڪيان ٿو هندو ڀائرن ۽ سنڌ حڪومت ۽ جيڪي وس وارا چونڊيل نمائندا آهن ته منهنجي مدد ڪن جيئن مان علاج ڪرائي پنهنجو ٺيڪ ٿي سگهان. ڪئميرا مين رسول بخش سان گڏ قاضي شفقت علي، مهراڻ ٽي وي، جروار.